سلام سلام كورات تغتاتلتي بزلخم وخينكم نزا بدي ترقبوا ملؤكم سلامكم بزح ترفي بلالي نزا چانالي حدش تزخونكم سابسكرايب بمقبار بيتسب كنو نزا فيديو كعا لايك بمقبار جمروا نتقور لي مبرتاقعا خل الجيزي بلبية زمسجين بمجمرتا انقع عبزحكم للدتا ماريام لو معنتي بعال لدتا لماريام يو أدنا قدش دنجل ماريام زتولدت له معلتي قنبت حدنا انقع عبزحكم أيكون ندون عندنا قدس دنجل مريم ندتسي بحث خونها ليس قولوا دسي زولكاياو كمتي بهلونسي بحثي بزح سبتلي أو كوابينا مالتي حما أكيوز أو حما أكيزارو بالتعميز قد أويك عجنزة كيوز أويك عبتشالو كنت تفولتو أبحثي زخون نجار تجير كاسي بقى يلم دكايو سلزبهال بحثي بزح سوي زتنقع مالتي كنتي بحثي بزح سوي زتنقعس كل جزء خم وتنقون كندي دسم ولا نيرو نجارو بحالي ينبر ياو كنت سوي زتنقع خم إلو أي قتلن أنا إنكان أي أمنلون بحثسي بحثي تتائسكا كل جزء تبقاس بحثي جنزل توتيخا كل جزء خا جنزل توتي زبهال مسلاخ على بحثي زاتوتسي بحثي توتس زبهال نجارلونا كما يتأمنوا لدو أي تأمنوا لنسخاتكم أو كومنت تصحفوا بزخونة بتي بلا بتي كل جزيت عم تتزاربكا كل جزيت تقطعوكا كل جزيت بقنا جرت جبركا تبقيو جن بحثيت ناي مجمرتا ناي ورحي معلتم سلازخونة سوي دس بلكا وزي خمت تريقوا لكم يزمر لخو يتأتي بلا خيتولو نقهو جزانا مالتيو بقى دس زبل منفس يزلوه بتعم الدس يزبلكا جزانا نقهو تخوينو بزالاي كعبعال تخوينو جلا عينت منفس يزلوه والتنا كم إنو مولو معلت تزوعل دس يبلكا مزمرو لو بنا لو دس زبل جيزينا نحلفنا بزخنا لو معنت خعاء كم زترقوا لكم وعلنا نزي مسل أو زي الوه يتقبس لكم أزي جزايا شعبنا سويلة جميلة ليلكم زنوركو جزايو تحتوي جزا مالتي جو زنبرلو زرقسلو خيكون كسي إذا حدا جزايو سرحو قاني يبهالن جد بتعم دبرت سلازنا مجمرتا كاوز دبر النسي كوفي لوو نعتصبخو يتبايو الناس سرحكو جزاي كوفتو الكوب موال زوز أخو جزاي نزي مسل نعمز أخو طعم بالناس تيو وزخنا أزي إلوي تقبس الله خوصيش ترى يمتيات اللي ياو بحتي قنبت عموزحت وخبابتات تقراي قعاتي زقعت كم زي مسلني مالتي من البات كم كبابي يفلا لخوني خليو اسكي أو كبابي خمكة بحتي بتلي ماريا قنبت تاي قبر قعات دي زقعات أب موزحت وبتخرستيان قعبت عمي خبر يحرد من قلتاتيوا بزخنا جن دك أنشتي ويك عجزة قعدت يزقعت بخبابنا مالتيو كون بتخرستيانا سدس نبع البروغرام يزحلف إن نتنوع على خمينيرو نزل ككافلكمي كسر مجرش رأيو مجمرتايا وأجزانا كنزلنا نقهو تسينا قعدت مقاني قعدنا نما زرهاتي ناس لزنورنا خاوقع أنا قد أردافع زريك خدنا حسوك سلزنوركو أبجزانا يا بنا طرح ستينا خنوصي حاسبة نيرة جن أنا خعاب بنا تحيزة بتعمي دونغوايت مالتي ناتي بنا بتعمي دونغواي قلت إفا خوردو أيدلن بقى بسل كل اللي إزدلنا بتعمي دونغوايت بنا بخوم مخنيات كعا كمزي دافع زر كيدا كمزي قلنا حدا جيزي قريز لكم زنوركو ناي قطر نقرات كله خرئكم دالي نيرة بتلي كعا ناي كيلو قعات وي كعا إترو يقرتا أنا أب مزحت وقطرات تجري بتلي بخوامنا قعدت تخوينو أو كيلو يزقعات مالتي نايك قدم ولدنا كيلو ويكع يترون زيت فولت سوات لكم عطرو زمسليو نالبات كاري اسمني وديتاي أي فلتن بزخنا جنكم عينت قعس له مع تخرئكم دليني رجن رفيدني بتعمية تنادي دبقى كاب جزاس كساعة 4 فرقان 5 سنيرة بقى كاب جزاي أي وصاخد كنت تريو لكم زعلونا توسكو إلو خطبسنو على خندي ساعة توسيدني بنا قفل نحن علىكم أخم أناولكو يا أو جزاير في ده مالتنا
اسكي لعمتها خأرصلكم يخوني مسكلنا ماريا قنبوتسي أبقى أراتي بطعم دس لكها مالتي ግን ያው ገጠር እኳ ተዘይኮድኩ ግን ምስ ማዘረይ ኮይነ ደስ ዝብል በዓል የሕሊፈ ናይ ነዳድ ገዓት ከዓ ግዒተየ ክሳዕ መጨረሻ ተሪኢኹምዎ ያው ናይ ነዳድ ገዓት ከውልዐኩም ይብለኩም ማለት እዩ ነዳድ ገዓት ማዘረይ ገዓት ክትግዕት እንድሕር ደኣ ኮይና ኣብ ነዳድ ኣብ ዕንጨይቲ ተዘይኮይኑ በምንም ተኣምር ናይ ፈሓም ወይ ከዓ ናይ ዝጋዝ ነገር ኣብዚ ምድጃ ዝተጋዓተ ገዓት ደስ ይብላል ብጣዕሚ ዘፅልኣ ዝበሰለ ኣይመስላን ማለት ኢና ኣነ እውን ከምኡ ነይረ እንደ ዝኾነ ግዜ ማዘር ከምኡ ኣልሚዳህኒ ግን ከዓ ያው ስደት ተወፂኻ ወይ ከዓ ተለሚድካዮ ዝኾነ ቦታ ሰኢልካ ትለምዶ እምበር ከምዚ ለመድካዮ እዩ ዝሮ ዝሮ ኩሉ ነገር ማለት ኢና ግን ያው ሎማዓንቲ ጽድህ ዝበለ ናይ ነዳድ ገዓት ኢና በሊዕና ይብለኩም ኣውዚ ያው ቡናና ኣፍሊሕና ከምዚ ትርእይዎ ኣለኹም ኣጋጣሚ ሕምባሻውኒ ሓምበሽና ነርና ገዓት ክንበልዕ ኢና ኢልና ያው ማርያ ግንቦት ገዓት ስለ ዝገዓት ኢልና ከምቲ ዝሓሰብናዮ ግን ገዓተይ ገዓትናን ዳማዘር ክንከደል ኢና ሲ ኣብ ገዛይ ኣይገዓትኩን ቡና ከምዚ ትርእይዎ ኣለኹም ቡና ይጽድት ድት ተቢለ ጥራሕ ሰትየ ድምላይት ንመጀመርታ ጊዜ ገዛይ ብድምላይት ቡና የፍልሕ ኣለኹ ኣብ ስዕዱሲ ያን ያክል ደስ ይብለካን በተለይ ብካሜራ ንካሜራ ክረአ ድምላይት ደስ ይብለኒ ነይሩ ስዑዲ ማለት ኢና ግን ኣብዚ መፅኤ ከዓስ ምስ ቡና ከም ዝፍርሽ የብሎ ኣለኹ ገለስ ደስ በሃሊ ኮይኑ ነቲ ገዛስ ኣድምቕ ኣቢልዎ ማለት ኢና ብጣዕሚ ደስ ኢሉኒ ከምቲ ትርእይዎ ኣለኹም ኣድምቕ እዩ ዘብሎ ከመይ ርኢኹምዎ ቡና ብድምላይትና ብሳዕሪ ለቐደም ቦሉ ከዓ ናወልኩየ ቡና እኒኦ ዓይኒ ደርሆ ዝመስል ቡና ድዩ ዝበሃል ቡና ብጣዕሚ ዝጥዕመኒ ንባዕለይ ክነግረኩም ኣይክእልን ቡና ክሰቲ ተኮይነ ቡና ባዕለይ ተፍሊሐዮ እዩ ደስ ዝብለኒ ካብኡ ናይ ሓደ ሓደ ሰባት ኣሎ ቡና ደስ ዝብለካ ኣሎ ማለት እዩ ኣብዚ ከምቲ ትርእይዎ ኣለኹም ገዓተይ ኣብ ዕንጨይቲ ገዓት ይግዕት ኣለኹ ያው ፃዕዳ ክዳን ተኸዲነ ኣጋጣሚ ዘይሓሰብክዎ ቅያር ክዳን ዘይሓስኩ እንደ ኸይደ ብዝኾነ ግን ከምዛ ትርእይዎ ኣለኹም ገይረ ገዓተይ ግዕት ተቢለ ከመይ ርኢኹምዎ ኣለሓሕጋ ድዩ ወይ ኣገዓዕታ ትኪ ብጣዕሚ ናብ ኬኒ ነይሩ ዓይነይ ምኽኣልኣዊኒ ነይሩ ብዝኾነ ግን ያው ከምዚ ናና ከምዚ ገርና ጌርና ግዒትና ያው ልማዘረይ እንኳን ቆሪሶም እንዲዮም ነይሮም ግን ንዓና ስለ ዝኾነ ኣንእ ሰቢልና ኢና ንግዕት ኣለና ትኪ ግን ኣይከኣልኩ ነቃፂሉኒ ኢደይ ብጣዕሚ ናሕረረኒ ነይሩና ብከምኡ ምክንያት ከምገለ የብለን ኣሎ ብዝኾነ ከምዚ ዝናፍቐኩም እኒአኹም ዶ ከምዚ ናይ ዕንጨይቲ ገዓት ከምዚ ዳኽሽኒ ናይ ገጠር ምናምን እኒአኹም ዶ ይብለኩም ኣለኹም ብዙሓት ዝኾነ ንኩሉ ግዜ ኣለዎ እዩ ናይ ሎማዓንቲ ዝነበረ ውዕሎ ግን ነዚ ይመስል ነይሩ ያው ኣብ ካልእ ግዜ ብካልእ ቪድዮ ክሳዕ ንረኽብ ሰላምኩም ብዙሕ ትርፍ ይበለለይ ሰሰናይ ንዓኹም ቻው